بلغوا أنصارنا عنا أن صوت الحسين بن علي وهو ينادي: هل من ناصر ينصرني؟ لا يمكن أن يخفت أبدا. امضوا على طريق الإسلام وكأنكم تلبون تلك الدعوة. فلسفة وجودي من البداية، من كنت عدم اختبرني الله بالولاية وجاوبت نعم. هسه جيت اكمل الحكاية بحرقة الخيام. فلسفة وجودي من البداية، من كنت عدم اختبرني الله بالولاية وجاوبت نعم. وهسه جيت اكمل الحكاية بحرقة الخيام.